بلوز صباح مدنگوي بروسس سلامنتاي ብዙሕ ካብ ኣፍሪካ ንካናዳ ብዳግመ ምጥያስ ክመጽእ መስርሕ ወይ ፕሮሰስ ዝጀመረ ሓውቲ ቤተሰብ መቕረብ ኮታስ ብቐረባ ዝፈልጦ ወይ እውን ሰብኣውነት ዓዚዝዎ ምድንጓይ ክርአ እንከሎ መረርኡ ዘስምዕ ብዙሕ እዩ። እቲ መረረ ዋጋ ክህልዎ ግን ንዝምልከቶ ብኸመይ ይብጻሕ ዝብል ገዚፍ ሕቶ ምምላስ የድሊ። ብውልቂ ስለ ነብሱ ወከፍ ሰብ ተገዲሱ ዝሓትት ዝማጎት ዘስልጥ ዝፈትሕ ክህሉ እንከሎ ዓቢ ዓወት እዩ። ሓቢርካ ድምፂ ካልኦት ክትከውን ተበግሶ ምውሳድ ድማ ነባሪ ክብሪ ይዞህብ። ብዛዕበየ ንብዙሓት ኣሕዋትን ሓትን ናብቲ ተስፋ ገይሮምሉ ኣብ ትፅቢት ዝነብርዎ ህይወት ኣብ መፈጸምትኡ ምብጻሕ ኮይኑ ብሰንኪ ሎምዶ ጽባሕ ይሰልጥ እናበሉ ኣብ ሰንፈላል ዝነብሩ ስድራ ቤታት ካብ ትምህርቲ ዝበኽሩ ውሉዳት ንሓደጋ ኣብ ዘቃልዕ ሃገርን ቦታን ምንባር ብዓብዩ ኣብ ትፅቢት እንከለው ብህይወት ምፍልላይ ዘድሕን እዩ። ስለዚ እዚ ኩሉ መስገድላት ክሕለፍ ናይ ሓባር ተበግሶ የድሊ። ንሎሚ ኣብ ዛዕባ ዝተኮረ ምስ ሰብ ሞያ ዕላል ኣካይድና ኣለና። ካብቲ ብቤት ምኽሪ ስደተኛታት ካናዳ ካናዲያን ካውንስል ፎር ሬፊጂስ CCR ንጉዳያት ኣፍሪቃውያን ስደተኛታት ትፅቢታትን መስርሕን ዘቕረብዎ ጸብጻብ ምርኩስ ብምግባር ዘተኮረ ይኸውን። ሰላም ኣባላት ማሕበረኩም ኤርትራውያን ኣብ ካልጋሪ ብሓፈሹ ተቐማጦ ካልጋሪን ከባቢያን ሎም መዓልቲ ኣብዚ ተኣኪብና ዘለና ሳይን ሓፍትና ካብ ሰላምታ ኢሚግሬሽን ሱራፌል ክብራብ ካብ ኢካክ ከምኡ ድማ ሕርያ ኢብራሂም ነዚ ናይ ሎም መዓልቲ ኣርእስትና ብዛዕባ ኣድቮኬሲ ወይ እውን ህዝብና ናይ ምጥባቕ እዛ ሎም መዓልቲ ዝያዳ ኣኪባትና ዘላ ከዓኒ እዛ ብCCR ዝወፀት ሪፖርት ብዓቢኻ እቲ ኣብ ኣፍሪካ ዘሎ ናይ ፕሮሰስ ዲሌይ ወይ ምድንጓይ ኣብዚ ብል ኣርእስቲ ብዙሕ በቢዓንቀፁ ክንዛረብ ኢና። ንመጀመርያ ግን ኢንትሮዳክሽን ክትገብረልና ናብ ሳይን። ቴንክ ዩ ሱራፌል። ከምዳ ሱራፌል ድበላ ንኽነጣበቐሉ ንሕለቐሉ መታነቲ ፕሮሰስ ደንጊ ዘሎ ካብ ኣፍሪካ ብዛዕባኡ ብጀካቲ ንሕና ኩሉ ሸዓብ ኣብ ስራሕና ኣብ ሂወትና ንሪኦ ካብኡ ዝሓለፈሲ CCR ካናዲያን ካውንስል ፎር ሬፊጂ ዘውፅዎ ሪፖርት ኣሎ። እዛ ሪፖርት ኣብ ብዙሕ ቦታ ትሪእዋ ትኾን ከተንብብዋ እውን ነተባብዓኩም ግን ሕልፍ ኢልና ብዛዕባ እታ ሪፖርት ዘላ ክንዛረብ ኢና። ምክንያቱ ሕዱር ሕማም ዳርጋ ኮይኑ ለዚ ምድንጓይ ፕሮሰስ ሞ ካባና ሓሊፉ ከዓ ኦልሬዲ ተፈላጥነት ረኺቡሎ ነዚ ሪፖርት ሒዝና ከዓ ናበይ ነብፅሑ እንታይ ክንገብር ክንዘራረብ ኢና። እታ ናይ መጀመርያ ኣብዛ ሪፖርት ዘላት ፅማቕ ሓሳብ ናይቲ ሪፖርት እንታይ እዩ? ዘይምዕሩይነት ይረአ ከም ዘሎ ኣብ ናይ ኣፍሪካ ዘለዉ ስደተኛታት ብፍላይ ዘይምዕሩይነት ይረአይ ኣሎ። እዚ ከዓኒ እታ ፀብፃብ ብሓፂሩ ብምልእታ ኣብዛ ሪፖርት ናይ CCR ዘውፅኣ ዘሎ ነዊሕ ገይሮም እንዲኦም CCR ካናዲያን ካውንስል ፎር ሬፊጂ ማለት CCR ነዚ ነገር እዚ ነዚ ናይ ኣፍሪካ ፕሮሰስ ምድንጓይ ቆላሕታ ካብ ዝገብሩሉ ብዕቱብ ግን ኣብዛ ዝሓለፈት ዓመት 2025 ኣብ ወርሒ 6 እቶም ናይ ኣባላት ናይ CCR ተኣኪብና ናይ ደገ ዘለዉ ስደተኛታት ኦቨርሲስ ሬፊጂ ናቶም ከም ኮቸር ኣደ ወንበር ኮይኖም ሰማዓይ ስለ ዘለኹ ወርሒ 6 ተኣኪብና ነርና እንታይ ክንገብር ንኽእል ብዛዕባ እዚ ድሓር ነዚ ሓሳባት ናብ ህዝቢ ኣቕሪብናዮ ኣብ ወርሒ 7 ኣውፅኦም ነይሮም ሪፖርት ኤግዛምፕል ተለኩም ምሳሌ ተለኩም ኬዝ ኤግዛምፕል ሲ ክንርኢ ኢሎም 300 ዝኾኑ ኬዝ ኤግዛምፕል ተኣኪቡ። ስለዚ ናይቶም CCR ዘለዉ ሰራሕተኛታትን ብወለንተኛ ንሰርሕ ሰባትን ንሪኢ ተለዉ ናይዞም 300 ዝኾኑ ኬዝ ኤግዛምፕል ተቕረቡ ኣለዉ። ኣብ ወርሒ 7 ተኣኪቡ ወርሒ 9 ከዓኒ ንኢሚግሬሽን CCR ብዘቕረቡ ጠለብ ዳታ ክህቡና ሓቲትና ኣብቲ ዳታ ብዙሕ ኣይገርመና እንት ንፈልጦ ነበረ እዩ ደጊሙ ሰቒቱሉ ግን ብዳታ ዝተመርኮሰ ክኸውን ከሎ እቲ ኣብኡ ወርሒ 9 ዝወፀ ዳታ እዚ ኩሉ ብሓንሳ ጌርና ኣብ ወርሒ 12/2025 መወዳእታ እዛ ሪፖርት ወፅያ። ስለዚ እቲ ኬዝ ኤግዛምፕል እቲ CCR ዘቕረብዎ ርእይቶ እቲ ዳታ ብምሉኡ ኣብዛ ሪፖርት ክንሪኦ ኢና። ስለዚ ኣብኡ እንታይ ዘገልጽ እቲ ምሽ ህይወት ናይቲ ስደተኛ ኣብ መንጎ ኣብ ፕሮሰስ እንዳተፀበየ ዘሕልፎ ግዜ ኣብ ዘርሞ ከም ዘሎ እቲ ሕፅረት ናይ ዓቕሚ ሰብ ኣብቲ ቪዛ ኦፊስ ዘሎ እቲ ሓበሬታ ብዛዕባ እቲ መስርሕ ብፍላይ ካብ ኣፍሪካ ክኸውን ከሎ ስለዘይረአ ዘሎ ተሓቢኡ ስለ ዘሎሲ እዚ ኩሉ ብሓፂሩ ስውር ዓሌትነት ዝረኣየሉ መስርሕ ኮይኑ ረኺቦም ኣለዉ CCR ደውፅዎ ሪፖርት እዩ ከምኡ ዝብል ዘሎ። ስለዚ ናብኡ እንታይ እዩ ናብ ከምኡ ኢሎም ንክድምድሙ ዘብቅዖም እንታይ ምዃኑ በብሓደ ክንሪኦ ኢና። ስለዚ እቲ ቁፅሪ ከዓኒ ኣብ ዓመት ንካናዳ ዝኣቱ ሰብ ከም ስደተኛ ይቕንስ ስለ ዘሎ እቲ ቁፅሪ ይቕንስ
እቲ ኣብሪጋ ዝፅበደሉ ሰብ ከኣን እንዳወስኸ ይኸይድ ስለ ዘሎ እዚ ብኸመይ ከተዓራሪቦ ፃውዒ ተቐሪቦም ኣለዉ CCR ምስኡ ከዓ ለበዋ ሕጂ እቲ ዘሎ ሽግራት ክንሪአና መወዳእታ ከኣኒ እንታይ ለበዋታት 8 ዝኾና ለበዋታት እሰን ክትግበራ ብኢሚግሬሽንን ብመንግስቲ ካናዳን ፃውዒ ተቐሪቦም ኣለዉ እዚ ብሰፊሑ እንዳረኣናዮ ክንከይድ ኢና CCRC ካብ 2009 ጀሚሩ እዩ ነዚ ናይ ኣፍሪካ ፕሮሰስ ምድንጓይ ብዛዕባ ሪፖርት ደውፅእ ነይሩ ሳብ 2009 ኣውፅኦም ነይሮም 2016 መሊሶም ኣውፅኦም ነይሮም ኣብ 2016 እንታይ ኮይኑ እቲ ዝመፅእ ዝነበረ ቁፅሪ ስደተኛ ክንደይ ስደተኛ ናብ ካናዳ ከም ዝኣቱ ኩሉ ሻዕ ቁፅሪ ኣሎ ግን ቶም ዝኣቱ ስደተኛ ክንዲዚ ካብ ኢስት ሚድል ኢስት መፅኦም ክንዲዚ ካብ ኣፍሪካ መፅኦም ክንዲዚ ከምዚ ኢሎም በቢ ሪጅን ሰርዕዎ ነይሮም ኣብ 2016 ግን ቅድሚ 10 ዓመት ኣካባቢ ማለት እዩ ሃንደበት ጠጠው ኣቢሎም ክንዲ ስደተኛ ተቐቢልና እምበር ካበይ ይመፅእ ኣሎ ስደተኛ ሪፖርት ምውፃእ ገዲፎሞ ነዚ ኣይና ሰቂጥና ሓቲትና ኣላ ኣብዛ ወርሒ 9 ካበይ ይመፅእ ከም ዘሎ ሃቡና ኢልና ኣብዛ ሪፖርት ኣላ ማለት እዩ ግን እዚ ሓቲትካ ትረኽቦ እምበር ከም ቀደሞም ኩሉ ሻዕሲ ኣይወፅዎን እዮም ዘለዉ እዚ ሪፖርት እዚ ከዓ ነቲ ሓበሬታን ክሓብእዎ ወይ ከዓኒ ክሓብኦ ካላተ ደይበልና ማዕረዲ ዝኸይድ ዘሎ ምዕሩይነት ኣሎ ድዩ የለን ኢሉ ንክግምግሞም ሓደ ኦዲት ዝገብር ናይ ደገ ኣካልሲ ኣፀጊምዎ ነይሩ ማለት እዩ ስለዚ ኣብ 2029 ኦዲት ወፅዩ ኣብቲ ዝወፀ ኦዲት ከዓኒ ከምቲ ኩሉ ሻዕ ብዓይንና ንሪኦ ማለት እዩ ብፍላይ ናይሮቢን ዳርሴላም ዘለዎ ቪዛ ኦፊስ ኣብኦም ዝረኣይዎ ሃጓፋት እንታይ እዩ ኣብ ናይሮቢ ሲ ምስ ኣንካራ ኣወዳዲሮሞ ምስ ቱርኪ ኣብ ቱርኪ ዘሎ ሰራሕተኛታት ናይ ኢሚግሬሽን ምስ ናይሮቢ ክወዳደሩ ከለዉ ኣብ ናይሮቢ ዘለዉ ብፍርቂ ውሕዱ ስለዚ ዕፅፊ ሰራሕተኛ ኣብ ቱርኪ ኣሎ እቲ ኬዝ ከዓ ቼክ ዝመፆም ኬዝ ሎት ከዓኒ ብፍርቂ ይበዝሕ ኣብ ናይሮቢ ስለዚ ኣብ ናይሮቢ ደብል ኬዝ ኣሎ ብፍርቂ ሰራሕተኛታት ከዓ ይካየድ ማለት እዩ ስለዚ ብጣዕሚ ስለምንታይ የፀግሞም ክንርኢ ንኽእል ኢና ናይ ዳርሴላም ከዓኒ ምስ ሮማ ወዳዲሮም ኣብ ሮም ቪዛ ኦፊስ ዝሰርሑን ኣብ ዳርሴላም ዝሰርሑን ዳርጋ ማዕረ እዩ እቲ ናይ ሰራሕተኛ ብዝሒ ማዕረ እዩ እቲ ኬዝ ሎድ ግን 5 ዕፅፊ ኣሎ ኣብ ዳርሴላም ስለዚ እዚ 2023 ዝወፀ ሪፖርት ዳርጋ ሳልሳይ ዓመቱ ቀሪቡሎ ማለት እዩ እዚ ሪፖርት ኦዲተር ጀነራል ምስ ኣውፅኦ ድሕሪኡስ እንታይ ገይሮም ንእሽተይ ነገራት ተዓራርዮም ኣብ 2024 ብጣዕሚ ብዙሕ ናይ ኢሚግሬሽን ቁፅሪ ነይሩ ብንኢስት ኣፍሪካ ተዋህበ ፍሉይ ቁፅሪ ነይሩ ስለዚ ንእሽተይ ነገራት ገይሮም ግን እኩል ኣይኮነን ይድብል ዘሎ እዚ ሪፖርት ተገበረ ነገር ሲ እኩል ኣይኮነን ክሮኒክ ስሎው ፕሮሰሲንግ ኢን ኣፍሪካ ስለዚ ኣብ ናህና ጥራይ ምሽ ኣብ ሓበሻ ጥራይ ዘይኮነ ከኣሲ ኣብ ገጽ 6 ጠቂሳ ደላ ሓንቲ ኣብነት 6 ዓመት ዝወሰደ ፕሮሰስ እዛ 6 ዓመት ዝወሰደት ፕሮሰስ ናይ ሶማልያ ቤተሰብ እንደ ኣብ መንጎ ብኣልሸባብ ይውሰዱ ኣብ መንጎ እቲ ቀንዲ ሜን ኣፕሊካንት ቦ ተታሒዙ ኣብ መንጎ ድሓርቲ ኣቦ ይመውት 8 ስድራ ዝነበርዎም እዮም ኣብ መንጎ ሓደ ቤተሰብ ይውሳኽ ክንዲ ምንታይ 6 ዓመት ሙሉእ ኣብ ጎተት ዝሓለፈ ፕሮሰስ ኣብቲ ምሳሌ ተጠቂሱሉ ካልእ ብዛዕባ እቲ ክንዲ ምንታይ ዝሑል ምዃኑ ዘርኢ ዳታ ግን ኣብ ገጽ 7 ኣላ ሚድል ኢስት ናይ ዩሮፕ ኣሎ ናይ ኢንዶ ፓሲፊክ ከማን ኣሎ ብመንግስቲ ዝመፅእ ገቨርንመንት ኣሲስትድ ሬፊጂ ዝበሃል 42 ወርሒ ዝወስድ ዘሎ ተዛሃቡና ሪፖርት ማለት እዩ ስጋብ ኣብ ሰፕተምበር እንደም ሂቦምና ሰፕተምበር 2025 ስጋብ ኦገስት ዘሎ ሪፖርት ይደርኢ ኣብ ኩሉ ኣፍሪካ ቀዳመይቲ ዘላ ብመንግስቲ ዝመፅእ ብፕራይቬት ስፖንሰር ዝግበር 1 year window ከዓ ዝበሃል 1 year window ሓደ ብስደተኛ ፕሮሰስ ኣብ ካናዳ ምሳኣተወት ሰብ ንስድራ ንምንጥርናፍ ዝገብሮ ፕሮሰስ ኦልሬዲ ትሪጋ ምፅባይሲ ተቐንዲ ኣመልካቲ ሪጋ ተፀቢዩ ስለ ዝፀንሐ 4 ዓመት ዲ 5 ዓመት ተፀቢዩ መፂሉ ምጥርናፍ ስድራ ቤት ክንዱ ግዜ ክወስድ የብሉን ግን ካብ ኣፍሪካ ኮንኮለ 3 ዓመት ይወስድ ከም ዘሎ እቲ ሪፖርት ዝዛረብ ለዚ ኣብ ኩሉ ሳብ ሳሃርያን ኣፍሪካ ኣብ ላዕሊ ኣፍሪካ ጥራያ ዘላ እቲ 80 ካብ 100 ካብቲ ሪፖርት ሲ ኣብ ኣፍሪካ ብዝኾነ ዓይነት ፕሮሰስ ድሑር ምዃኑ ኣረጋጊፅሎም ሓንቲ ኣብ ገጽ ኣብ 8 ደላና ኣብነት ሲ ኣብ መንጎ ፕሮሰስ ክካየድ ከሎስ ሓደሽቲ ቆልዑት ይውለዱ ወይ ሓደ ኣባል ቤተሰብ ይመውት እዚ ከዓ ዝያዳ ነቲ መስርሕ ሲ መሊሱ ከም ዘዳናብዮ ንኣብነት ሓንቲ ካብ ናይ ዛምቢያ ጠቂሳ ኣላ ኣብ ዛምቢያ ዝነበረት ስደተኛ ኣዳልት
عباي قالوا لعل إسران كلتن عامس لزخونت نبينا فايل نمبر نيروا جن قن نخيد نيرو بروسس نسا خنادا كلتش عن إسران سلستان آتيا دحر قلت عامت يوم توم كاد أستدراتي أمون جو باميتو نابد تغيروا بروسس يوم سعيبهم لازم كلت عامت أمون جوز نبرها قوافسي متان تي بزعبا كيس كنزارب كل ناس كم زور قط قال خوينا خيتر فأمون جو هيوت نايسة بنتاي خونا له خند منتاي تاجا محلف اللوتهم سدتني هتا أمون جوسي رؤي مثالي نحنا في وتنا نقات من ناس لزخنا نردو إناقد ولا نابكال نزل ريبورت حيزنا نابكال وتاخن كيت كل ناسي هيوت كنزار قبل متان كنت كاملو نخل example مثاليات أبزا ريبورت ستقيس الله كالب تداعا قام دقات أمنا خاني دحري انترفيو نوح تثبيت دحري انترفيو مس قبل كا دحريو وسانك هو هابسي عندي سمنات ويكا حيدة توارح تراي خوس تزقب أونيرو لكن دحري انترفيو ميديكال مسألة كا دحري ميديكال كأني سيكوريتي سكرين دبها لا سنتراين كجبراني روان جن بزح مثاليات نيرو خافت كيس دقاتو لعل عامت تسبي سكاب كل تعمت كباب تسبي زنبرو حدا بيتسب أسمعته ما افتكيز بملؤ قيرنا يمينا بساقوات مثلا كي اللي يتم سبات قد مبزحتو تساقوا خاني ناي حابشة أشم تزبيت تمسجن قال زبط سلادو خنس كنا لليوم نقولنا ناي حابشة كيز مخان سواء بزي هذا تقيسهم دلو سدراسي حدا خفت أبال نايت سدرا بيت حدا خفتهم دقهم أكل سنكول مخانو يزاربي قلت شحن عسران سلستان يم انترفيو جرم أبتبقى يمزلو سقاف هجي خاني دحري انترفيو سلع دخلت عمت يصبي له وجنا أبلا بروسس لازم زي انترفيو جركا وساني قيهاب كا سقم بال كالأخا أنا السودان حجينا السودان سي أبقى شعتنا يزاري فورتينا دلنا أبناء السودان بروسس كم تزدله قندت كل حتى عيت أجبرولن مخنياتو كم مجمرة بزي مجنان نيروبن دار سلامن زلون أو خباب زلو فيزا أوفيس جحمل يتسارع رحوم يلنا لنا بواحد صراحة تاني بواحد بمنتايديو بس أربعة مناتات له جن كم خاينس لز أنحة قبل عليه شو عناي السودان شجر كله عاد كله قبل عليه كان ديزاينة كيس كوستخون كله كم تسبق تدليو خيداي كأله سلازة تي نهيمانيتاريان يوناي سبق أول نت يتابع هيدو استأوج له ناي السودان كيس سماوت راي كوين تاريخه مالس هذا خفت مساري تقيس دلو أبزي أب حقوي قالوس لازم تتو قالوا حيزي نجبس تسديدو أب جبس بس يحوت بروسس ده تتبع خلوا خاطر تدانا جي بروسسو تا أمكود نبرت نيشتي قالوا قال هي وده خمس حال فتي الزارف لازم أب كن دام تعين جنقد كم زل أب حقو هذا أب نتقيسو اللبس أب قد عسرتنا يتا ريبورت بس إحنا لنا وأخا emergency دخونا urgent دخونا كيس كله ناخذ لسي والحنتي ولا حتى خمزي رك كله ناس تدتينا بروسس urgent عندي جن كأونا أخا أنسي بجي كازي أبجي تتقيس دلو مثالي سي قالت كالجارن كابي أنك بزعبا دلو سبات كنت زارم تحد أخوي الناس حد أبو حمش تقلعت بكاب سودان تفا نقيلو السودان كله يتبروسس تجميرو أبز جزيزي قد مقرب وارح بعلت بيته عارفها بيته أمدلو يحجي بمتمم بقلن كل الدبلو سباتهم سلازي كاب حدا عمت تحت حدا عمتي تناي مجرش هقولها أبو بينو نزيهم عند عبيه كلهم مخ أدسينهم فلي كل حتى هجبروا له بس هكذا دقاقي من حتيتنا يا بروسس هالو ترايا بلسون كال كيدني كليت فيل كوينو دالس تجبر دل سبونا له سدتني أسبيتو بفاميلي كيزي بروسس تغيرو جن ولا نوع انت حتتنا ونكم ولا حنت فلي كل حتى نايز جبر له مسمر باي رانا له اذا حدا خفت ابز ريبورت انت تقيسو دلو نغاري قال وان يير ويندو ابلكيشن كجبر كل خمسه عنتو يدبلنا نوح تصبي زمصيت قند املكاتاي اتوم ابال تدرابيتو خاقم كندو دارغا زخون غزي صبيلو ابزيا نشتي لوط አሉ انا بقلي بدر اخو لو تاتغبر لو وان يير ويندو تكون كله قطيفو سلط نخبل دارغا بقطر هيبومنا نيرو ابزيا سران اب قص 10 حدا نحد اريكم بخندي غزي وسد 3 عامات يلنا نيرنا ግን كندي كيس كندي سب ابريغا يصبرلو بزبل بقطر غيرو موسي مس إندو باسيفيك حجة 45 سبات يلنا أبنت 45 فرسابات
يصبي له بتاوانير ويندو نخمصو مالتي اجي مسكال عادات تولادرو كلها بافريكا شحن 335 مس ميدل ايست تولادير كاس حمش تعزف مالتي حمش تعزف دخون قصري اب افريكا له لذا بزح قصري زبز حد تصبسب زنو حد تصبسب بقى افريكا صاب كلها تصحيفه دله قال غزي دي ان يخ قبرس لزلوم 1 year window كوينو خا مجمريا فت بروسس اوتو دنبره سبسي كمزي كي حبر كان زمصاخا ولات بزح غزي يحاتي ام دي ان اي كي حبر كان مجمريا لزمصاخا كان مجمريا تحبيرو ندحد انيرو ولات كم زلو ግን ኣብ ኣፍሪካ ክኾን ከሎ ዳርጋ ኣውቶማቲክ 1 year እዚ ዲኤንኤ ይሓቱ ኣብ ካልእ ግን ኣይሓቱን እዮም እሞ እዚኣ ንኽሰርሑላ ብዙሕ ግዜ ተነጊርዎም ዳርጋ እንዳቐነሰ እዩ ዝኸይድ ዘሎ ሕጂ 1 year window ተኮይኑ ዲኤንኤ ብዙሕ ኣይሓቱን ግን ገለ ካብቲ ዘጓትቶሲ ገሊኦም ፕሮሰስ ዶኩሜንት ሕተቱ እሞ ክቕርቡ ግዜ ይወስደሎም ገሊኦም ከዓ ዲኤንኤ ክሕተቱ ከለዉ ዲኤንኤ ዝግበረሉ ቦታ ስለዘየለ ክቕርቡ ይክእሉን እዮም እዚታት እውን የጓትቶ እዩ ግን ኣብ ገሊኡ ወል ሓንቲ ዘጓትቶ ምክንያት ከይሃለዎም ኮላ እዩ ክንደዚ ዝጓትት ካልእ ፈርስት ኢን ፈርስት ኣውት ትበሃል ኣሰራርሓ ኣሎ ኣብ ኢሚግሬሽን መጀመርያ ድመፀስ መጀመርያ ፕሮሰስ ክግበር ከም ዘሎ ንሱ ከዓ ብተደጋጋሚ ኣይርአን እዩ ጋብዚያ ምሳሌ ጠቂሶም ዘለዎ ጋጽ 12 ሲ ኣብ ናይ ሳህ ሰባት እዮም ተዛሪቦም ስፖንሰር ኣግሪመንት ሆልደር ዘለዎ ኣብ ዝሓለፈ ኣብ ዩጋንዳ ሲ ነዊሕ ዝወሰደ ፕሮሰስ 3-4 ዓመት እንዳተጸበየ ከሎስ ኣብ ቀረባ ግዜ ዝኣተወ ከዓ ቀልጢፉ ክመጽእ ሲ ንሪኢና ኢሎም የጋጥም ድኹም ሕር definitely yes yeah ለዚህ ሲ ኣበይ ዳ ኣሎቲ መጀመርያ ዝመጸእ መጀመርያ ዝኣቱ ትብልዎ ዝብል ሕቶውን ቀሪብሎም ነይሩ ኣብዛ ዝሓለፈ ሰሙን ኣኼባ ነይርና ምስ ኢሚግሬሽን እንታይ ኢሎም ኬዝ ክሪኡ ከለዉ ከምዚ 100 ንሓደ ኦፊሰር ከምዚ 100 ዝኾነ ኣፕሊኬሽን ብሓንሳ ይወሃቦ ስለዚ 100 ሰሊዖም ንሓደ ህብዎ 100 ከዓ ነቲ ሓደ ህብዎ ስለዚ እቲ 100 ሓደን ዘሎ ነቲ ሓደ ኦፊሰር ዝበፅሖስ ቀዳማይ ተመዝጊቡ ዘሎ ማለት እዩ እዚ 100 በብሓደ ድሕር ዳ ፕሮሰስ ጌርና ኣይዋፀናኒ ባጀት እውን የብልናን ስለዚ ተተወሰነ ግዜ ጃንክ ነዚ ሓደ ውሃቦ 100 ውሃቦ ስለዚ ከምዚ ናይ 2-3 ወርሕ ፍልሊ ክመፅእ እቲ ሓደ ቀልጢፉ ክሰልጦ ገለስ ሓቂ እዩ ካብዘን 100 ከዓ ሽዑ ንኩሉ ሰብ ክስታይ ይሰደደሉ ሜዲካል ትደድሊ ነገር ይሰደደሉ ምሽ ሽዑ ተቀልጢፉ ዝሃበ ከዓ ይኸይድ ማለት እዩ ሕጂ ሓንሳ እስኹም ፍልሊ ትርእሲ ናይ ከምኡ እዩ እምበር ብዙሕ ለውጢ ከምፅ የብሉን እዮም ኢሎም ግን ናይ ዓመታት ክኾን ከሎ ከዓኒ ኢንቨንተሪ ክገብሩስ እንደፍኦም ማለት እዩ ካልእ ክስታይ ኣይህቡን እዮም ስለምንታይ እዚኣ ከምዚ ኮይና ስለምንታይ እዚኣ ከምዚ ኮይና ክበሃል ከሎ ፍቲ ኮሚኒኬሽን ገለስ ከም ሕጂ ንኣብነት ከም ዝብለ ዘለኹ ናብኡ ክውስኽ ማለት እዩ ኣብ 2023 ዝነበረ ኣፕሊኬሽን ናይ 2022 ከዓ ናይ 23 ክመፅእ ከሎ 22 ይፅበይ ኣሎ ሰው ክሳብ ሕጂ ስፔሻል ኣብ ንሕና ኮሚኒቲ ማለት እዩ ክሰምዑ ከለዉ ናይ 23 ዝነበረ ኣፕሊኬሽን ናቶም ወዲኦም መፅኦም ስንሕና እንታይ ኮይኑ ኢሎም ክሓትኻ ከለዉ ንሕና መብዛሕትኡ 50 መልሲ የብልናን ምክንያቱ we don't know IRCC ከመይ ኢሎም ይሰርሑ ኣለዎ ማለት እዩ ولا IRCC ከዓ ሓቲትካዮም ከዓኒ እቲ መውፅኢት ኣፎም ኣላ ምሽ this case is under review just yeah በቃ no in queue ብለክ your application is in queue you just ተጸበጥ ራእዩ ትብለክ ኢንሻአላህ ክሳብ ክንደይ ትጽበውን ኣይትፈልጥኒ ያ ካብ ካልእ ቦታ ክኾን ከሎ እቲ ምክንያት እንከላ ይፅሕፍ እዮም ወላ ብዛ ሪፖርት ከመያ ትብል ዘላ ናይ ኣፍሪካ ክኾን ከሎ ክሕተቱ ከሎ ግን ኣብ መስራሕ ኣሎ ጥራይ ከም ዝብሉ ሕጂ ኣብ መስራሕ ኣሎ ኢሎም ጥራይ ዝፅሕፉ ተኮይኖም ሲ ናህና ግምታት ንኸነቐምጥ ቦታ እዮም ዝገድፍልና ዘለዉ ናህና ግምታት ከዓኒ እሞ ራዕይ ስለድዩ ተለይ ኮይኑ ከዓ መንገሩና መልሲ ምክንያት ኣብ ካልእ ናይ ካልእ ሃገራት ክኸውን ከሎ ከም ስለ ዝኾነ እዩ ከም ስለ ዝኾነ እዩ እታ ዶክሜንት ስለ ዝደንጎየት እያ ከም ስለ ዝኾነት እያ መልሲ ህቡና ኣብ ናይ ኣፍሪካ ክኸውን ከሎ ከዓኒ ኣንደር ሪቪው ጥራይ ትብሉና እንተኾንኩም ሲ ግምታትና ከኣስ ናብ ዓሌትነት የድልዋ ኣሎ እሞ መልሲ ሃቡና ንብል ናብ ኤምፒ ክንከይድ ከለና መብዛሕትኡ ግዜ ኢሚግሬሽን IRCC ደይሃበና መልሲ ኤምፒ ህበና ኣብ ናተይ ኬዝ ዋላ ክሪኦ ከለኹ ናብ ኤምፒ እንድሕር ዳኣ ከይድ ሰብ ክሓትት ከሎ ሴኪሪቲ ድለይ ሒዝዎ ደሎ ከምዚ ሒዝዎ ደሎ ኢሎም ካብኦም ዝመፅእ መልሲ ከማና ሓይሽ እቶም IRCC ንኤምፒስ መልሲ ህብዎ ኣዘሳ ነሳህ መልሲ ህብዎን ንስፖንሰር መልሲ ህብዎን ነቲ ረፊጂ መልሲ ህብዎን ኣብ ሪጋ ኣሎ ጥራይ ይብሉ ትቐንዲ ብዛዕባ ናይ ኮሚኒኬሽን ክዛረብ ከለኹ ኢሚግሬሽን ኩሉ ግዜ IRCC ማለት እዩ እቲ በቲ ንሕና ኦልሬዲ ሓተትናዮም መብዛሕትኡ ግዜ እውን ዝኾነ ኢሜል as long as the application ተጀሚሩ ሳስ ኢሜል and co-sponsor ኢሜል ኢንክሉድ ክህሉ ከም ዘለዎ ማለት እዩ መብዛሕትኡ ግዜ ግና ኣይጋጥምኒ ከምኡ ማለት እዩ TPA mostly for a reason refugee እንዲ
تدلو بوتا maybe internet كله يكلن إن شاء الله for any reason miss قبرتي email and he miss also the deadline مالتي إنه زخانة appointment ديو interview ديو ولا biometric خان كله حجي قالوا هنا هم متات كيز نابنت biometric for couple times in the حر miss جيرو right away non-compliance letter متى مالتي أنا برefusal كخير خيل مالتي حجي انت أيو بحد وجن نحن قدلتون على نحن قدلت قبل كل خود تي نحن community مالتي إيميل مرأي بزح أي نقدسنينا السلنا مالتي we try our best مالتي تي إيميل كنا متى قداس مخانو مخناتو IRCC تلفون يدوي لما يكونون كسوة أخا يا سا أبقى I wish نبي حكي مشالو تي إيميل بتاعم قداس مخانو سي they have to consider مالتي يا عبزة حريات بلا زلنا communication I guess بزح كنزارب مهلنا مناتو حدا تي communication مش كل سبعة يكونه نابنتنا interview يلومنتي recent case نبرتنا أبسرع الحادثة interview تتوقعوا تباهيلو بناتهم مالتي دحري interview miss كيروز بالإيميل متينا معنا interview miss كيرو أكن دي interview كجبريز بالإيميل زي مثلا interview miss كيروز بالإيميل متين مش كوني نقولهم نعلم قد yes exactly then we try أمنعونا سمس دول كله بتليفون ولا مثلا زرار كله هني متأنني له and he was aware كم هنياتو كال sponsors جبر السبس interview تتوقع سوها عجي أوكي ما أنا عن تتوقع ما صنع يمكن تتوقع نيم يلوس ready نيرو يتصبر but nothing هني ما تون then نحنا حاسحنا ولا حاجة صافي جسم نسيله نابنت كابتي زملتنا له مالتي هجي أبتي communication gap not only نابتي سايمز دات راي ولا follow up مباركة So نعقم as a sponsor agreement holder كندز إن حدا دندينا مهم نتي سدتينيا نتي ترى سبقان كندم انتهي ولا حنت communication كم زي بزحو ترجع قامها أنا حدا بس ما تتقيس ولا مش مثالي نتي سلسته استيبت حني لحدا سبسل أكاب دار سيلام فيزا أوفيسي سلسته request سي أب بينو ساعات أب بينو جزء حدا نسبونسر حدا نستتينيا حدا نتي استيمته مليس لهم يكوت استتينيا قد بحجي مش كم مليسنا نيرنا حجي قالي دار سلام حجي بإيميل دار يحسبوني بإيميل تملس لهم بأي ويب تراي قبلوا هذا حجي تأوتو ريبلاي مش مسألة تقبلوا خامس لك لازم أو بزح استيب لهم. I think توصل هون من الباش كنوس خاندل بانت على update قبل من عبنس أدرس كأيرو الكانتي رسب ما تنزلنا هزبنا حجز الله خناتات قاله هو أبسودان نيرو إثيوبيا غيت كإثيوبيا يعني نيوغندا غيت قاله كل شيء بلا لا تزبنا سلا زي تعامو هجي نابنت حاد إكزامبل كمسأوز دل نتاعي إثيوبيا أبسودان نيرو مزنا السودان كناتات كأبسودان جبت خيرو update قلنا ولا بس قاب حجز نبنا السودان بتنا السودان أدرس ويس دخونه communication مالتي إذا حجن تاين بعلو they're not كمزي نتذهب كام information سي they're not update قبل ولا store قبل ولا not مستعمل so up communication I guess مع cases كان زارب نخلينا بتيا نحنا of course كم تعنتو حراز بلو نحنا أنا بارت خنقبر نتي ناتنا حزب of course recommend نقبر مناتو بو فاتي خا مناتو بو خاطك تعطى صباح نقوم نالباش زغون نقدر تقاتي ما تكاتع تخن كايني الداتا مالتي كم زي لكم معلت كنا نزيد كان تكاتع مالتي لذي إيميلنا مكتتال I guess حدا خط قدامهم قبل زلنا نقاري مالتي we can proceed الحارة قد عسكر 14 شعو نافريكا خون كلسي what is at stake انتي أود له تجمع قاعد يا أبو قاعد أتزوج نقرأ قدامي تقمانسي فما قاعد أمسني أبجبت دلو بيت سبع تقيس هذا دعوة جبت خاصي لما عند خمان كنا زاروا وعلنا يس كنا زاروا بينا بزعبة أو ناس فينا مالتي بزعبة أبجبت إذا كانت مرة general refugees أنا specifically خا إريتراويان مالتي أوكي أنا كتبت أنا كتب لي يلا أنت واقع دقادة أتدل هو صدتها مش سلام بتي I don't know بتي ما بزحتنا نريد لنا مالتي أب social media نتي سدتني أب إيجيبت دلو ولا ورقة تلو still نت ورقة أب إيدهم دلو they don't take it serious tom police ديهم I don't know كم دي specific عينت سبات يوم أب ماكينة وزدخة نبي وزدخون أي فلتني مالتي
مبزحتو حجيتي بيتسب ويتي سدرا اب ايجيبت دلو نخيوت خاب غزات راي دغبر دلو مالسي ولا نسيمبل نغارات كمزي اسبيزا ختم صدي ولا غلاسي نخوم اختو وصي بتعميو اسغا خوين دلو مالتي بتكالنا نحنا لايك كمسا مالتيو حبيرنا لنا بت UNHCR زخنا عينت اكشن كتوسدون تسفان قبر لنا مالتي يا تقانون حبيرن يرلهم لو معت نقول UNHCR دروتي بتاع معقمه ومنغستي ايجيبت من قبصسي نتهم مزغوبات ناي UNHCR مزغوبات دخون سبات نخي تنكفوم نعوم نخي اسروم ديبورت نخي قبرهم قالات لهم يقول ولا قالات لهم كله ستيل مس ورقتهم مس ناي سدتኛ ورقتهم كله زوسدوا له كافتهم 3000 دخون ኤርትራውያን ተኣሲሮም ዘለው ኣብዛ ወርሒ ኣጥራይ ካብኦም ከኣኒ ፕሮሰስ ደለዎም ኣሎ ጅምር ፕሮሰስ ደለዎም ንካናዳ ኣሎ ስለዚ ብጀካ UNHCR ነቲ ተመዝገበ ዘብኡ ብምሉኡ ዋላ ነቲ ደይ ተመዝገበ ኣብ መስርሕ ዘሎ ከኣሲ UNHCR ንባዕሉ ያው ሕፅረት ናይ ሰራሕተኛ ከይተረፈስ ሕፅረት ናይ ባጀት ብዙሕ ይደለዎ ሕጂ ነቲ ኣትሊስት ብዛዕባ እቲ ምዝጉብ ሰብ ዕቁባ ክረክብ ዝዛረብሉ ይኽእሉ መንግስቲ ካናዳ ከዓ እቶም ፕሮሰስ ደለዎ ጅምር ፕሮሰስ ደለዎ ንዕኦም ብዛዕባኦም ክዛረበሎም ይኽእል እዩ ዓቕምና ንገብር ኣለና ኣጣራሕ ኣሎ ስለዚ እዚ እቲ ኣብ ፕሮሰስ እንዳተጠበኻ ዘጋጥመካ ስጉዒት ለይ እንዳተፀበኻ ፕሮሰስ ከምዚ ናብራ እንዳነበረ ይኮነን ስደተኛ ፕሮሰስ ተፅበ ኣብ ናይ ካልእ ኣፕሊኬሽን ክኾን ከሎ ናይ ፋሚሊ ድዩ ናይ ገለ ድዩ ንስራሕ ንትምህርቲ ዝመፅእ ሰብ ካልኡ እንዳገበረ እዩ ፕሮሰስ ተፅበ ስደተኛ ግን ፍሉይ ኬዝ ታው ደሎ ናብሮኦም ከኣነ ሓደ ብዚ ምሳሌ ጠቂሱ ደሎ ሲ ኣብ ሬፊጅ ካምፕ ናይ ሱዳን በዓብ ሃገረ ሱዳን ሳምንታይ ከም ዘላ ንፈልጦ ኢና ሕጂ ካብ ውሽጢ ሱዳን ኮይኑ ኣብ ዘሎ ጉርጉር ዝበሃል ናይ ስደተኛ ማዓስከር ከኣስ እንታይ ክመስል ከም ዝኽእል ሂወት ርዱ እዩ ካብ ጥሜት ካብ ሕክምና ጉድለት ካብ ትምህርቲ የለ ገለ የለ እንታይ ዓይነት ሽግር ሕልፍሉ ኣብኡ ደሎ ስደተኛታት ግን ኩሉ ሓንቲ ተፈለየ ነገር ኣይረኣና እቲ ቤተሰብ ተፈላለዩ ዘሕልፈው ግዜ ኸ ወላ በታ 1 year window ታ 1 year window ብፍላይ ከምዚ ኣብ ሓደ ዓመት ዝመፅእ ዝመስሎ ሰብ ታሽማን ባዕላ 1 year window ስለ ዝኾነ ኣብ ውሽጢ ሓደ ዓመት ክጥርነት ይኻይድ መስሎ ግን መጀመርያ ዝኣተወ ኣባል ስድራ ቤት ዓመት ከይገበረ ከመልክት ኣለዎ ጥራይ እምበር ኣብ ዓመት ክመፅኦም ኣይኮነን ግን በቃ ማለት ሓዳር ይፈላለዩ ይበኣሱ በርከት ፕሮሰሰይ ጀሚርካ ዲኻ ትካተሎ ለኻ ዲኻ ከምዚ ቆልዑ ተዓብዩ ብዘይ ወለዲ ብዙሕ ሕንፍሽፍሽ ዘጋጥም እሞ ወይ ከዓ ኣደ ተኾይና ቤና መፅያ 2-3 ቆልዑት ሒዛስ ምስ ሰሪሓ ዲኻ ክትኣቱ ደቃ ዲኻ ክትኣሊ ኣቦ የለን ኣብ ዝንዕኡ ኣብ ምፅባይ ዘሕልፍዎ ግዜ ንሽሙ ካናዳ ኣትዮም ከለውስ ብዙሕ ዝያዳ ናይቲ ሓድሽ ዝመፅእ ሰብሲ ዝያዳ ግድሆ የጋጥሙ ውፅኢት ናይ ዝኩሉ ንዛረቦ ፀናሕና ማለት እዩ ምድንጓይ ናይ ፋሚሊ ሰፐሬሽን ናይ ገለ ዘምፅኦ እንታይ ኣሎ ስትረስ ኣሎ ማለት እዩ እቲ ፋሚሊስ ኣብቲ ዘለዎ ዓዲ ከምዚ ዓንተ ወይን በፃሕና ግፍ ኣሎ ትንውሕ ምፅባይ ባዕሉ ዘምፅኦ ጠቕጥሎ ፋሚሊ ዝተፈላለዩ ኣሎ ገሊኡ እቲ ኣቦ ኣብ እስራኤል ህሉ እቲ ዝተረፈ ፋሚሊ ኣብ ሱዳን ወይ ኣብ ኤርትራ ኣብ ገሊኡ ካብ ኤርትራ ኣሎ ገሊኡ ኣብ ኡጋንዳ ኣሎ ሕጂ እቲ ምብትታን ስድራ ቤት ዘምፅኦ ካሎ ሕጂ ሎንግ ዌይ ታይም ክህሉ ከሎ ከዓ ዝያዳ ስትረስ ይህሉ ማለት እዩ እቲ ስትረስ ዘምፅኦ ከዓኒ ከምቲ ኩላትና ንፈልጦ ወላ ናብዚ ምስ መፁ ንሪኦ ኣለና እቲ ካብኡ ዘምፅዎ ስትረስ ኣብዚ ክሳብ ክንደይ ኣብ ሂወቶም ፀልዋ ፈጥር ከም ዘሎ ካልእ ብዓብዩ ከዓኒ እቲ ኢሞሽናል ወይ ፋይናንሻል ስትረስ ኣብዚ ዘሎ ሰብ ዝፈጥሮ ኣሎ ምክንያቱ ካብ ሱዳን ኣብነት ሃዲሙ ንኢትዮጵያ ከይድ ከሎ ትኸፍሎ ገንዘብ ኣሎ ካብ ኢትዮጵያ ንዩጋንዳ ክተስግሮ ከለካ ትኸፍሎ ገንዘብ ኣሎ ኣብኡ ንክነብሩ ትኸፍሎ ገንዘብ ኣሎ ሕጂ እቲ ድለይ ምግባር ዝነውሕ ግዜ ምፅናዕ ንኩሉ ሰብ ፀቕጥሎ ማለት እዩ ነቲ ኣብ ረፊጂ ካምፕ ኣብ ገለ ኮይኑ ዝፅበ ዘሎ ሰብ ድሕሪኡ ከዓ ብዓብዩ ነዚ ኣብዚ ዘሎ ሰብ ንዓና ከዓ ብዓብዩ ፀቕጥር ፈጥረና ምክንያቱ ኩሉ ግዜ ንሓወልና ንነብር ኣለና ማለት እዩ ካልእ ከም ሻልሻይ ነጥቢ ቀሪቡ ዘሎ እንታይ ፕሪንሲፕል ኦፍ ኢኩዊቲ ማለት እዚ ምዕሩይነት ዘይምህላው ማለት እዩ ምዕሩይነት ዘይምህላው ከዓ እንታይ እዩ ብዓብዩ ከምቲ አንተ ወይ ዝበልናዮ ናይ ሲስተሚክ ሬሲዝም which is እዚ ሕዱር ወይ ድማ ስውር ዓሌትነት ማለት እዩ እሱ ከዓ ከምታይ ዝመፅእ ዘሎ ከምዚ ብተደጋጋሚ ክንበሃል ፀኒሐ ናባና ምስ በፅሐ ኩሉ ነገር እንታይ ይኸውን ኣሎ ሪሶርስ ይሰኣን ኣሎ
ناتو أب أوغندا دولو أوفيس ريسورس تداسنا لي مبكم أب ترك زلو زيادة ريسورس هلولي زين بعلو حدا ريسيزم مالت حجي تكويت زي مهلاو زفترة زقطخا نبعلو بزحي مالتي قليل مثل مش نحر هاب تركي عزف صراحتين عند حد أرلوس زيادة كيز لود كحمش تعزف كيز لود أبدار سلام تلوسي أو خوينا مكسرحه وقول سلاد خلص كما راح هو قول تستيمش نعنا قليل مثلا لون قصد فتح وصل أنت يمصب بيزل هو يا ما إيزي حدا زيادة ريسورس على كويت مقباري من الباشا بانكارا سبزح تلي واينوت نيوغان دايت سودان ويت كيس رحنا من تاي ولا أنكارا كيدن ناتو أسام بوينت أنا بسودان كله exactly أب سودان كله أناسي قالوا كيزز أب جبت نبرن وكان نروما تسديدو تي بروسس كاتقالاتي فماتي حجي I don't know why كم خبر خليلان هجي لكن تزي معروينات زمتوخا نفسه زخال استعلو مالت حجي عمودات أنتي نحن بس تي ناي زي معروينات of course تي racism كم يجرنا نحن بقى لو معلت زي زخول نبرز الناس how do we fight كم يجرنا نفس ناسي advocate نجبر الله لذي إذا من نتقوم دلنا facts نمنتايم تهزب خفاطه تهزب ناس خفاطه منياتو كل جزء انتهينا نبل ناتي دوم جيني ناكسو خمسو خين تقلاتي فينا يقال حجي زخولو كابيز ما تدلو just random نجار يكون هندا بزقات ندلو نجار يكون this is systemic and we have to fight it مالتي لازم حدا فولي سيرج تيم زبها الحيل العمام فتيرو نيرو قال له خاص جاب حجي صار كل تشحن عسرانا ربع تنسي فولي ولا حتى نقبر لنا أفريقيا ساب سهران أفريقيا إلى ما مدبو مديبهم نيرو لازم نبزي يوم كأ بسلا دار سلامن نيروبي نيم تتقيسهم دلوا أبزا قص 10 شو منته مناتو دبزح قطر ثلاثين ياخو في الزبزرلو أو أمي ما خاص 500 800 نقول لنا عن تويمش 500 خافت بروس أو كوفي دزبدلو بروسسي قلت عملت قلت عملت جبر بروسسات أوصل للصنحهم نعوقها تعالى ريولهم تبقي سميرو أدمي عميم كأقرب أقول لا يكونني أنا بلدنا كافت زج حدي سم زيات لزجا برس ودينا لهم من دي ما قميت أمود اللوجن كم زي ودو كم زي قبل عدي قانتها قاد إمون باجت كاتمش نا إيميغريشن IRCC بزحت صراحة تانية هاتيو لي أوف كوينة مدلس لازم بس صراحة تانية قطري يقودد IRCC مش بزعبوا أمكان لخن الزارب تخوين ناسي واحد صراحة تانية له ስለዚህ ካብ ብመንግስቲ ደረጃ እንድሕር ደኣ ካብ ኢሚግሬሽን ሲ ፕሮሰስ ተዳናግዩ ኣሎ ከምዚ ኮይኑ ኣሎ እንዳበልናስ በዚ ካብ መሊሶም ባጀት ዝቆርፅሎም ተኮይኖም ሰራሕተኛ ዘቐንሱ ተኮይኖም ሲ ከመይ ገይሩኩም ማዕራር እዮም ዝፅበይዎ ዘለው እሞ ቁፅሪ ሰብ ንካናዳ ዝኣቱ ቁፅሪ ሰብ ሲ ኣብ 2024 27,000 ነይሩ 27,750 እዩ ነይሩ ሕጂ ካብቲ ቁፅሪ ከዓኒ ወላ እኳ ናይ ልቦም ሰሪሖም ወይ እዞም ፍሉይ ክስታይ ከይዱ ፍሉይ ዝሕግዝ ሓይሊ ዕማም ከይዱ ولا مسح حمامسي تقطر عند حد ملي أب عمد كم تصدق الأسد عند حد ملي أسود حنت خجبر يقولنا لذا أكل تشخص صار بعدين زيادة قطرية لازم نبرة تقييم مولو خندو عينة قطر سايتر عين كمان إيست أفريقيا كوها تا جنرال ريبورت زوج أب تمركزهم يوم كأجيروما سو أكل تشحن أسرنا 4 تنسي ناي أب مسكرم دوت ريبورت نيرو ناي أكل تشحن أسرنا 4 بمنقص ترى أكل تشحن 500 مزيم ببرايفت كأني شعت شحن 500 درجة 10 تقل شحسي أب سبتمبر 10 تقل حساب أوريدي آتيوم نيرو أنا بالنسبة لي إثيوبيا 8 شح إيرترا سدتنيات كابي إثيوبيا مزيم 3 شح كباب قاخا بغاندا مزيم كل شحن 4 مالتي إذا كل سب سرح سينو زلو بزعد مالتي بحنساب حبشة غندو ندحر دا مزيسي على 10 تقل شح قال حبشة 10 حدا شح حبشة بحنساب مزيم كل شحن 4 حجي زيادة نسمع مالتي تسرح سينو تخمس خوينة زيادة نسمع لنا باب قربت زي ما صباح ساعات لازم تزوم مالتي أنا أرجع عمد زي أخا 10 هيج تشح حساب ترايدات لازم عمد سي 10 شوعات تشحن 500 يمكن يسام دلو ناكل تشحن 4 ناكل تشحن 5 كنا ودا درو قدر 10 شوعات تشحن قطر ndحداد أفيو ndحدات أليوسي ولا بروسس مسترحسي بقى خبي يمزمم كستقبلنا نعون كل حدا خافتي لبواتات نصيخون مالتي تقطر زوها قطري نخص قنا مالتي اوكي ابتا ناي priority ناي زي بروسس مغبار ناي سودان باسوي مالتي اب كتشحن 4 كمتي كلاتنا نفطو تي مينستر بزحبو اواج مسرت زاناي باسوي تفطيرا كتفتر كلا حاجة انت يعني را urgency زلوا ماتين سام سباسي expedited process يا تحتي بانيرا سام سبات of course limited quota نيرو وجن
انتي تحساب نيرو تقلاتيفهم كمزي نخالوت هاجرا زغبروا مالتي احنا كم تطبينا سومكم يوم بروميس غيرا مالتي كم بعد يوكرين كم بعد كالي افغانستان قال مالتي جن كم تخلاتنا نريو زلنا من تحواتنا وناولو يرتراوين بزحات بتي مغدي ابلايز غبروا كم تسحسبه وي كم تي سوم بروميس غبروا كغبري كالون بدحريو اب دوم جلوبال ميل ريبورت غبروا كانتا إلهم كسب كتشين 20 منتنزي يوم كم تدخل which is بحجز عمد كل عمد مالتي دحريو زوم ناي سي بي سي ريبورت خمس قبروا زوم ناي سودانوين كنداويان محبر مالتي ويد ما تطابقوا تجله نتي منستر بأكار رخيبهم سخا بروميسي بو مجين مالتي زوم سبع زياتهم تقلاتيفهم كم تقولوا زخول مجدن كندا كن فترين ايلو but again نوع contradict تزقبر كعاد حركة بحدش كستاي أوتيوم مالتي which is ناي كتشحن إسران حمشن كسر إسران شوات انتلو ناي immigration level مسوتوها لك أنا تزبلو contradict تجيرم مالتي حجي كم تقولاتنا نفلتو كابتا بزانا السودان مجد زموتو handful مات وحدات حدا خلته وقطر دخول سبات يوم زلو زبزح كنا تقيل عبد قدام يقول جي لازم نبرس كنا حجي ميديكال قبل له which is اللي عليه كل تعمت نقلل مالتي أبتا خلا يقول جلز نبرو خا بحجي مالتي بايومتري قال سو حدا خلته يسمع لهم مالتي حجي تي زبلون بروميس تقبلون بزعبانا مالتي حجي بزعبانا زارب سلازلنا تي بروميس تقبو ابني وسن تي براكتيكال نريو زلنا توتالي اي رخبني زنا سبيشال هو نحنا هاسقنا yeah exactly that's why لو ما عاد حجي انتنا نودلنا لس ادفوكيت لس ماسي نزارب كم ارترانسي بزح كان مصانا خلوت له منات قصرنا له بزح يو كم ناي قدم وحده يكون هجي زي برايورتي ناي سودان اوف كورس حدا خبتي تزلو نغاري ادفوكيت نغبرو لهم فتنينا زخا بناي كلاتنا بناي حبار صراحه راح يغبر زخيل مالتي سيرفيس ستاندردز اند ترانسبيرنسي اون تايم لاين زخا خبتي زعبي زلو شجرات مالتي ومتي عنته وي ساينت بلو صنحت اوديتور جنرال كابزو تو ريبورت مالتي اتي ترانسبيرنسي بلاس تايم لاين زي ما لون ابنت كني كل تعامل جي نمبر متاكا بدحريو كل تعامل جلس ولا حنتي communication زي اللي هون مالتي there is no transparency there is no response ولا عن تحت كاها مالتي up to report IRC سنتايلو انتاي غيرو ستاندرد establish غيرو مالتي نتي ستاندرد establish غبر وغن again they didn't follow it مالتي فايل نمبر خبا بالكاس كلتا عامت ملو كوفي بال ابزح يسكم لهم ريغاسي فيرست ان فيرست اوت دبلكم وقلم سبهلوسي ابزح عمت زي بفولي كلتا شان اسران حمشن موداتا فريتنا حيزنا يدلنا نتو او قفيل دلو نعو مجمريا ودو متى حيزنا ينقفلنا دلنا ابزي شعو كخيدنا او مس بصح حنسابنا بافريكا مس بصحسي بتسابميت تكون له معد ولا بزقفيل صنحسي روكو معاسي سديد وخابزنا نيروبي ندابزن دارسيلا ايكون انزري معاسي سابميت كوين مجمريا ريوم بويم بروسس كغبرو وغن حدش بروسس كيغبرو متى تزلو ودو ويل ناسي فليتنا حيزنا يدلنا ابزي قسفن لهمنا يا حجي حدا خبتنا عبيله مازلو اوف كورس كنتي عند ويز بالكي ابزي جميرات عندي قصل دلي مع ساعتي فايل كاي حطوها تبروسيسين تايمز بحس قيرو ملو حجي تايمز غبر زلو مع ساعتي اكندي كمتنا قدم فايل نمبر كاتو بيز درز برزدي كا غلغل حجي كن بنصارو انت عندك ابروش ما متيم دلو مع ساعتي فايل كا انت عنت وين بلا صحنا تا فيرست ان فيرست اوت كتقامولا زدلي دلو يمسلو منياتو مع ساعتي فايل كا كندي كخطبيخا كندي فايل اسكالو قدميخا زغلص حدا processing check تقبرلو ويب سايت ادالي مالو which is very helpful منات at least سامع اسكو تبيخا انت كوني خاون كتفلت تخيل مالتي عندي حركم أخوين أبنا كم نايكل تشان عسران كلتن دنبرة already see the processing time حالي فولو which is 4 years مالتي right حجيس بجا كتا فايل نمبر سحنت داي بلو مالو they're still waiting عندي حرت حفنا لهم كم ذا عنتو يدبل كيا still on cube أب مسرع دلو هو مسمار دلو تتصبت راي انت ايديا تاخته زيهم اتي اونلاين نريلو قصاي process time no process خندي وصل check processing time نريلو سي نايز حلفه طراي دريكا هندزي process كنغبر سي كاب كم زهاجر بخمس process ببرايفت ريفيجي كندزي يوصلنا سو ناي ايثيوبيا ناي يوغندا ناي غلا 5 عامت يدرس ستيل اجوالا ناب ام بخن كيد كلنا process دونغيني فايل نمبر طراي حيزس 4 عامت كوين نمو دونغيني لندحر حدا سب ناب ام بخيدو او اريدو
5 ዓመት እንተራቃኒ ዝወስድ 5 ዓመት ምስ መልአ ምፃና ምክንያቱስ أبينا يستيج كندم تاي وسط قالوا ولا تمام مستدي فلتو بقريومش أي حتى يوم كمان IRCC that's why the report حجت دغمنا أنا إمتى خنكيد كل الناس مرد أتام كله حيزنا خنكيد ما دسي حجن تايم زقبرو زلوا خمسة سوري دبلا أب كندي نايز حلف زريكاس مع سأتي خايو حتى كا بمن تاي بروسيسي حتى كا شعوب قدمي خا كندز الشح بروسيس هالو كندز عمت وي كندز ورح تترفه كايلو مم قيروم حجن اسايلم ابز عاد خوينا ما اسايلم دحاتو قيروم لو الفاميلي كلاس قيروم مالو نمن طراي ترفوم نزوم دغدلو سدتኛ ግን ገና ቀይሮ አናሎ ስቲል ማዓልተኻ ማዓሰቲ ኻዮ ጌርካስ ናይ ፎርወርድ ናይ ቀጻል አይሪ ካን ይኹን ደይ ከም ዝተረፈካ ስቲል ዝሓለፈ 5 ዓመት ወስድና ጥራይ ትብል ደላ ኢንተርቪው ገይሮም ሲ እቲ ሪዛልቱ ናይ ነገሩን እዮም ዓመት ክልተ ዓመት ሴኩሪቲ ሸክና ዋህን ነጽንቲና እቲ ሓበሬታ ሰፊሕን ኣገዳስን እዩ ቀዳማይ ክፋሉ ኣብዚ ክንዛዝ ሞይና ካልኣይ ክፋሉ ይቕጽል ነዚ ጸብጻብ ክትነብዎ ተወኪስኩም ብውልቅ ዝግበር ይኹን ብሓባር ኣቤቱታ ፔቲሽን ክቐርብ ዝከኣል እንተኾይኑ ንምዝራብ ክኢላታት ኣብ ዝገብርዎ ጻዕሪ ብንኽእሎ ምሕባርን ምድጋፍን ብዓብዪ ድማ ስለ ኣብ ትጽቢት ዘለዉ ወገናትና ኣብ ሓሳብና ክህሉ ምእንቲ ከይሰልከና ደጋጊምና ድምፂ ኣብ ትጽቢት ዘለዉ ስደተኛታት ንኹን بلوز صباح